أزول نسوفيس ونسوفيس كنت غير تدولتنا تدولتنون تدولت ميكروفير الصوت اللي يديوغالن السكينين بس نسعى فرار نا فيفري 2021 سلفرح دا مقران دقيمة يذون باش دناويث شران تلوفا دناوين سورتو لو تيتر كان يونيد فكير على اون les limites de la direction et des actionnaires كل يوم يزرفانينس الحقينس كل يوم يسعى الحقوقينس يزرفانينس donc les limites de la direction et des actionnaires أو كذي غني دراوين ما تبغام بودي فانا دراوين غاف تمليلي ثني غير لاجي اسكا كنت سيني قال هذا ديلين السنة 10 أزكا دونك روبورتي اسكو زين العالي إيمي روبورتينا كاكي ناغ تزمار ترز لا ديناميك لو كلوب ذا شي توالم ذكوايا كينين دونك قيمت ديدنا غادناويث أكويث غاف تمسالا كينين أدنوغال أدنسفهم ذا شو لا ديمارش وديغني أدناوين كرا يسلن فوالا قيمت ديدنا كان مازال يتكمل ووال غف تمليليث لي زاكسيونير از تربعت المزينين دال القبايل على اساس بيان لا جي اس كا مادلي ناود سيلاران اس نحداش فورا كاينين معنا السلات كان اس الخميس دوكو خامو نصيب لا جي اس كا مادلي نغلا الوقت ديال les actionnaires ويدي دي توسقسان لدغان سلاياس يمس جعفر آية مولود السلواي الكلوب سبورتيف اماتور يند اكينين هذا ديلين كوني كونفوكينا لا اون كونفوكاسيون باش هذا ديلين ويند هذا ديلين ثمليلي ثاكينين الوقت ذيين شريف ملال ذي يون ستمليلي تسوي انترنت كذي لاشين يوم يقارن تولت مقران ويب تيفي ذي الكندا تولت مقران توسل جهة الأربعة ثلاثة
يبدا وانا فيا كيما استقساني ناس وتسيلارا ناس كاينين وتسيلارا دونك تورا نكوني نبغى هذا نزار نبوزي لا كيستيون بيان سور ذا شو اللي زرفان قوليون يتمثل تكيم تمكي تستواليم ادنيني كان يلاق ويذ يفغان هذا ديكين يذنا اداوينا وال يلاق ولا قرد بيرسوناليزين ثيلوفان نهضر تمثل الدروا لو دروا اسكو لي زاكسيونير ساعه الدروا خدم لا ريونيون كاينين اسكو ساعه الدروا بدل لو كونساي دادمينستراسيون وديرني ثاني هل تنتورا الا انا كان دوك كان شريف ملال ويذي تعاونن اسكو نوثنين ذا شو فيزر فنسن يعني امك يلق هذا سوا ريسبكتين دونك افاي كيني فردنا وين الساكنين ما تبغى ماذا ديكيم دا شو كان ويدار دي السيولن ماشي ذاك اللخت تمثال كي سون سونسيبل نكزريغ بلي نقال ميزا سواطاز وقبل هذا دخل مع السري ذاكيني باش هذا دناويستين العقل دناويس تمثال الدروة ويدار دي السيولن ماشي ذاك اللخ ماشي كان السبورتر ويسميتري زارة تمثال الدروة ادي السيول هذا ديني هكا ذاينسي فغان تا هكا محسوب لي سونتيمون انا هضرت تمثال يزرفن ما تبغى هذا ديكيم ذي تمثال تاكيني عيني يعني وذي فغان هذا داوين غف تمليلي في ديسدون قال لا جي اس كاكو ستاد ماليا كتضرم اسنا 14 كيني دونك اسنا 14 اسنا كان وكيد يسولن هذا يرجو شي طوح هذا دوغال غورس الى واد يسولن هنا دونك تمليلي تاكيني اسكو اخيرا مرثورار تمليلي توزكا لا جي اس كاكو سي اخيرا اكني باش تقيم ليكيب تترودي بيان باش ما ترزو كان تزرع مثلا 12 دونك بعد السنه 11 داس الخميس السنه 12 داس الجمعه دونك داس الجمعه راه تركب يوث تمثيل فيكت بالدماغ نا فول سبيسيال غير باماكو عندها دورار تملي ثينس لا جي اس كا دونك كيما راه ترجو ردينا ساعه الوقت زمر هذا دينيني ساعه الوقت غير لو 10 على مدى 14 كومام ساعة الوقت باش اترزون وتبريبارن تمليليت يدي تشدون الوقت اللي نصطاد ماليا كان تزرع مليونار تمليليتينس دونك هذه نتا وهذا نتا تقول كان يتراجعون ودخل ان بو بلوس تمثال الفوتبول اخير هذا دينيم ويكون وين رايدون باش تعطل غير هكا في اللون أنا الزرا كان ودي يسولن ذاكينين ومن بعد أدو غلا غورغون ودي نكمل غاف تمثال دونك سنة تلوفا يفرد دراوين لي دروا دي زاكسيونير de se réunir, de changer le conseil d'administration, de le maintenir. أكو يعني ثمليلي ثاكين سيسي أخرت سورة رزكا ومن بعد الساعة مشهور طار en même temps تكمل هكا لا فورس يتديولين والسلاكينين اخرنا هكا فوالا سيتي ان روبور ومن بعد هذه يسعوا لي كونسيكونسيس انوي ازول انوي غادي يسولن الو دموحان ازول لا سلامة ودي يسولن ورا كمال سي ميشلي كمال سي ميشلي سلامك كمال صافا دموح داكشي اللي سوالف لك والله صافا الحمد لله خلا كاين في ربي صافا الحمد لله اميك الحمد لله اميك زاش غادي دينيض سلي على تهضر وي اميك نياك حواليك روح نبوي دو سوجي سلي سنيد فوالا داكشي في بغيت داوي كشتيني ام زوارو في لي زاكسيونير بول 11 كي كان ياك فوالا ستادير ماشي كيستيون لي زاكسيونير اسكو الحقوق تما افطايض فوالا تلا لا ديريكسيون فوق الرئيس الشريف ملال
تلا لي زاكسيونير ويا نوزني فوالا تسمى النظام دونك ام تسوالي العلاقه يزرفن كل يوم ود محمد وي وي والله اللي كنت نبغي سي با المومون هكذا بلا غاشيمي وي وي فما ايه باسكو ثورة اقلا في المومون لا كوب دافريك اقلا في الشامبيونا وي يكون نتخمم وي يكون كمل سكواس انا كمل هذيك كمل سكواس كان شريف ملال وي اثجن كمل هذا لازم نضيف البيلون لا فين دو لاني وي لينا ومن بعد اخذ من شغل نسن فما وي وي باسكو ثورة سي با المومون ثورة يرحم بابك ثورة ما دي الدوامة بها ثورة ما الا استخر شريف ملالاكي كان اسنيني سوا دي زون استخرت الاونزاكي وي وي ومن بعد الحلامك بصح انه غادي الديريكتوارني باسمي قاعد دابري يا اخي تشفيض اللي ندير ودني سيتي اللي نو تشفيض اين ضرع ابسوليومون ومن بعد ندن وغادي سميس ومن بعد ساكن دعنا وغادي نسحنونو في ذي القاعه تسمى توجور لا ميم شوز صافي دي ستار ريسك راه يضرون بيان سور خطر ثوره ما الا كسي شريف من لابريد عند الشكشوكه راه يضرون مين يد كان اكمل ثمن كشين نعم دايم اسكو ما ثمن يعني ما تروح التربع ذاك لي زاكسيونير ما بغانا ذاك شريف ملال اسكو ثمن بلي هذاك كان بريكولاج ومحسوبوه الدينارا ام كان خدمان ام كان قبل التلوفه باسكو اساكي كان ولا في الفيسبوك خدم ندير كومونيكي ميم با لا غريفو تساينارا Non, c'est la griffe parce que c'est dans un sens. Hein, la griffe parce que c'est pas une structure la GSK, c'est des actionnaires qui ont peut-être la griffe mais c'est pas une structure. Mais محسوب تلاقي جو سي مي بصح تورات كاين يمد هضره في تمثال تكينين كمال يمد هضره في تمثال تكيين يمد هضره في الكومونيكينيا جي في دي رومارك في الكومونيكينيا وفي غير اسماوين مي نورمالمون الكومونيكينيا سي دو بور فورم مي ساعات يغني القيمه ينس الا قد يرين لي سينياتور ماشي سي ان تكست بارت ستادير الا قد يلي سي ان تكست يسوا كتبها في ورقه وستنيانت تفهم ولا ماك تكست فوالا هذه لي سينياتور كاين البيان يمدن توراتينا مي محسوب ايميو دي لاران ان ديمونتي دونك سي كونفيرمي دونك وفقا زريع باسكو فاندي اسماون ودنسا دارها اسماون مي محسوب فاندي اسماون 24 اور بلو طار اكثر من 24 اور كاينين ويا با ديمونتي دونك المعناس يصح لو كومونيكينيا فوالا يا امتي سوالي اسكو وي كمل اوليك فالسرا اوليك هذا مزوارو سي با المومون سي با المومون ليكيب الله يبارك تغالد سلي ريزولتا الحمد لله وي من بعد سيدي مي تكفى لا فين دلاني مي تكفى مي سولين لا فين دلاني ومن بعد نقيم طبله اسيدي غادي نفكلي بيلون هذا ندا شو قلان وين يبغى ندير انا مرحباس هذا ما كان ابسوليومون يا ولا علي وردير ذوا كاين دير ربي ودير جي اس كا ابسوليومون ابد العالي فوالا سي سالو الا تفروني مره والله ما تفرع ان شاء الله الاونزاكي كتفرع على خير هذا ما كان باسكو سي با المومون ابسوليومون دا ولا علي
خاطر ثورة ما إلا خمنت جياسكا تجن هاتا تخمت خنونس وإن شاء الله تخنونو ساركم الوينة الدان يتما الوينة الدان وبعد توجور نتوالى أرد فيه ونصافون سارة إن شاء الله تخلونو سارة كنت تلفين كي نضع نولي لاسومبليا كي كان انا ما لافند لاني اسيدي امين لافند لاني نخدم البيلون اسيدي وين يبغى نادي وخمس ميسايا مرحبا هذا ما كان وي بصح هذا ما كان ما الا شاك فوا هاد السنونفوين شاك فوا تسوقيمن هاد الشتركه زاكا يخدم هذا يكمل ومن بعد انت تستربح ولا انت والله عرب بالك هذيك الناس كوساكي والله ما يقيميت يزمر الحالي ولا نسى يزمر الحالي يعيو ها سي با فاسيل باسكو سي با فاسيل اين كاين مره اين كاين اللي تماكاري مره كومان بزاف والله سيدير بزاف ميرتي كمال ميرسي بوكو مي تسولط محمد ان شاء الله غادي يفكر ربي ثلويث دقائق انا ان شاء الله كمل تنميرتي ميرسي بوكو مي تسولط ترقى لالي ان شاء الله هذا محمد تنميرتي ميرسي بوكو يبقى على خير بليزير سلامة هو بليزير ميرسي سلامة دونك كنسلم ديك كمال سيت ان افي كوم طون دوطر تولي غادي توب شات مازال لا نشرا وزارة غارم تسوق من انودي السوالم أزول هذا محمد بونسوار لا سلام معك زمر طيب في لابيل فيديو هناك tu veux l'appel vidéo, je n'ai pas de souci de moi, hein. Je vais mettre l'appel vidéo. Notre vidéo, pourquoi pas? On va discuter. Voilà, absolument, c'est très bien. Tu arrives à m'avoir là? Ah, bien sûr, tu regardes cadre bien. الدويض رايك نورمال فوالا سمحي كان دقيقه هذا تسالي ليماجينك يا با سوسي هذا ما فوالا كيف والله طري بيان طري بيان ميم ليماج اون فا اسيي بلا ما سكنتيغ لو سيستامينو هذا دفا نوردين سيباري النوردين سيباري لا سلام كان نوردين سمحي كان دقيقه هذا دقائق ليماج كاينين كاين لا عرشنا فرنسا ديما قلنا جماعة الساري جماعة الساري شاكي من هذا الموعد قرا جي écouté un petit peu les sujets de هذا مساقية وي ثورة قشيشني مش دي انترفوني en premier ça fait plaisir عطيت الصحة وي c'est pas le moment. C'est pas le moment pour tous les supporters GSK, pour tout le monde. De la direction qui est en place en ce moment, là, les actionnaires à Guillaume, de forcing sur la direction, mais c'est pas le moment. C'est pas le moment. Là, في l'équipe, qui a mis tout le devant, شوية أحقرب ولا الماتش قلنا ça m'a fait vraiment plaisir. Oui, il y avait un fond de jeu, vraiment, les jeunes qui خدمن c'est la direction qui doit تكملوا السنة كدنا خمنا pression ثورة à la fin de saison inchallah on prend un bilan financier, un bilan moral نوليو ندي خوص ندي نوصا après وين يدي وين الحاجة زايد أي طفل كلوب باقي avec plaisir أنا الكلوب خاطر ثورة كي قرا ديفيزيون الكلية لي سيبورتور on a tous la même intention ça veut dire نحملوك جياسكا mais ils nous ont divisé avec certaines idées différentes et le fond c'est جياسكا alors نكوني supporter je peux pas ni adriner l'hador tout ça mais نكوني en tant que supporter de GSK, surtout quand on est en étranger avec la situation sanitaire mondiale, tout ça, avec tout ce qui se passe, c'est pas facile d'être président d'un club, surtout la GSK, à Samassagui, les rentes, il n'y a pas, le club avec les moyens du bord, les stades sont vides, je suis sorti d'Ichtman,
les sociétés économiquement, ils sont un peu tous difficiles. Les partenaires qui font que j'ai un petit peu. Mais il faut les comprendre. Alors, ça me seguir. On fait déjà même la situation pandémie mondiale. Non, nous supportons que j'ai quand même il y a différentes guerres à la choix. Un seguir. Un jergaz qui la saison une. Après fin de saison, un ولا شان نخدم. ترى كاع حارسنا الكلية. راه دينا صح والله راه vraiment ça fait mal. Mal au cœur parce que c'est pas le moment. اسمح لي هذا واحد السعيد ماشي فهاد الدنيا ولا النور الدين إني كان نكوني القبايل اون جينيرال ثمورث القبايل زيك لا نويذ إما راه يلي ان كرون بروبليم ناقاش حاجه تفوند كومام ويذ يسعان ثموسنين يسعان لا ساجيس باش ادفرون غيروات مثلا ادفرون قاعدين كل يوم اسخدم الحديث كل يوم هذا سفكن الحقيس اشو في غاف وكين اسكو ونسعى تورا لي صاج ونسعى يموسناون ناغ شو الله يبارك نظري على الدم واحد كنا انا اما دراشد حموتان اما pas mal de gens, des Tizoisiens, il faut réconcilier parce que c'est pas le moment. Je veux pas rentrer dans les jeux politiques et tout ça, mais il y a un problème. Il y a à déstabiliser déjà, à diviser. Il a que les sages en tant qu'ancestral, déjà en tant que on est laïque. À chaque fois, on essaie de résoudre les problèmes qui sont la justice, mais c'est un problème des shawarwa, on va à la justice. Alors, normalement, en tant que supporter de Giaska, qu'il met là. La division, du moment difficile. C'est des gens qui sont un peu. Il faut pas déjà. Même, je veux pas le dire le mot. La personne qui a dit ce mot-là. Il dit mais je peux pas accepter une personne qui va prendre Jaska normalement l'a éliminé. Je veux pas dire son nom. Tout le monde le sait. Mais il faut réconcilier les supporters. Absolument. On est dans une bonne. Parce que Shrif Millal, il a fait une équipe avec les moyens du bord. Dans l'Europe, on est des entreprises coulites. Alors, on va faire une réconciliation entre nous, laisser la personne finir sa saison. Après, Inch'Allah, يروح يفكر بالعقليه وكل غاشيه سيرتو القبائل وكل ملان وكل لي سيبورتير جاسكا على l'échelle mondiale نفكر لا سوليسيون كي فو اي سي سيت بيرسون هذا nous en parle bien je veux d'après j'ai écouté ce qu'il a dit par rapport à l'intervention qu'il a fait sur une chaîne web canadienne de tourisme tout ça il a raison ce qu'il a dit et voilà شاهدنا هذا واحد سعيد يمكن كاد الرأي j'espère tous les supporters GSK ils seront unis il faut pas qu'ils soient voilà يمكن تميوت رجالنا صح دولة لي بتن ميرسي بوكو ما غلطت محتية دولة لي خط دولة لي الصواب عندنا تن ميرسي بوكو ميدي كذا يدنا فوالا ان شاء الله تفرون على كل حال. Voilà. Et pour le report du match de CSC Constantine pour préparer le match du Coupe d'Afrique au Mali. Oui. Pour moi, je pense que c'est une bonne chose parce que si on va jouer le 12 après on va le 10 après on va voilà, avec les blessures, avec les moyens, tout ça, le manque de compétition qu'il y a eu depuis l'année dernière. Oui. في ça qui est reporté après nous, on connaît en bonne voie.
après الراي واقي هذا هو c'est العالم. mieux qu'on a reporté le match, que la fédération a reporté le match pour Oui. préparer mieux le match de la Coupe d'Afrique, surtout que c'était un vol spécial. Je sais pas qui a payé les frais tout ça, mais voilà, c'est une bonne chose. Voilà, c'est ce que je voulais dire. هذا هو يعطيكم العالم. الصحة تنمير تنمير فيك نوردي. tout soutien à ce club. يا خويا سمحت لي ملاقا خويا ودينا القبيله كلمه لان كل الموند اونتيي لي سيبورتر جاسكا unissez-vous parce que on est il y a quelque chose qui se passe pas politiquement je ne rentre pas سمح لي ما حد هضر على هضره مي نو نو فوالا خطأ ديزين هي الحاجات لا الحاجه خطأ الحاجه خطأ إلى النوردي. سي با فري سي با بوسيبل النوردين النوردين اسمح لي هذا ما حد النوردين خطأ الوسوسة لا خطأ نكون الوسواس خطأ الوسواس ذكي خطأ تنمرتي ميرسي بوكو النوردين النوردي هو اللي يقرز كلش مرات تخدم الوسواس لا خطأ خطأ ويقال أنا إن شاء الله كل شيء يفرو خلاص ميرسي ميرسي بوكو ميرسي هيا بسلامة الصحة. Je te souhaite une bonne continuation pour ton émission. Merci. Tanmir, j'espère que on va comprendre parce que ça c'est un déclic. Oui. J'espère que les supporters JSK vont tous comprendre. très bien. Et bonne soirée. Et je soutiens ton émission. Et je souhaite la qualification de la JSK directement au Mali. Très bien. Merci. Merci beaucoup à Nordin. Nordin, du période de Saoul. Merci. C'est pour de Wallis. Voilà. Voilà. Et là, je suis Faraoussen. الشرج مقلال عناصر مطلوب فوالا المسلوب شتيني خيارنا وي انك عشر الناس قلنا السوام مكلا اسمي لا السوام ما تنكر الصباح نتولي المسلوب ديريكت فوالا هذه نصدعك صدوني لعناصر كان بس فوالا À quelle année? Parce que moi, j'ai tous mes cousins qui étaient enseignants. Les années 71, 72, 71, 72. Voilà. Tu dois connaître pas mal de mes cousins qui sont enseignants là-bas, maîtres d'internat à l'époque, les Moubarek, les Missaouden et tout ça. Oui, يجمع الحال السنغيون دينا يقنص مادي يعد متر دانترنا دينا مادي زعما محفوفين إلى ان انسينيون دو فرونسي دينا يعد دينا محفوفي وخيل صغارن كيل شوز كوم سا فوالا جي كوني دينا الصغار لا اول تروح عند جانب بوزكال vous étiez interne là-bas. فوالا انترن دينا تقول ناس سوام ماكلا تورا يقول وخيل ستان تكنيكوم ناس ستان ليسي وزرغارا فوالا نساعدنا دينا 4 سنين تورا قرنس في سي عبد الله فوالا فوالا لي بون فيو طون de واحد ابسوليمون الصحة. ميرسي ميرسي بوكو النوردين متسولط فوالا ايوا بليزير Tanmir Zadamar Said, soutien à toutes les supporters JSK à Kelmel. Merci. Je ne dis pas, soutien. On faut soutenir cette direction jusqu'à la fin de saison, s'il vous plaît. Merci. Merci. Merci beaucoup. Merci, bonne soirée. Bonne soirée, Nordin. Voilà, nous كمل أصوات غورون يغون يفو رستي كان دون الناس أزول الواد السوالن يكوبي وانا دي السوالة دي هو واليس on préfère bien sûr أزول العسلامة أزول دموع سعيد أزول العسلامة كان يوا أمشيك تريد دموع سعيد صافا الحمد لله نودي مهدي سيدي عيسى سيدي عيسى سكينة قاعد في الله فيديو مهدي أنا وتسعيد هذه والله رقم قال في البي سي توجور j'utilise le PC إلا قد هو ضاي الناس دموع سعيد وي
À partir là, vocal, qui n'est vrai, la première des choses, nos sincères condoléances et Oui. Monsieur Mellal Azdin. Absolument, ترحم ربي يكتب فن. مولانيس. Oui, oui. Attention في السينارة Oui. attention في السينارة باللي une fois la JSK تكشم تبدا تكشم دي l'Ouest, c'est lui qui prend en charge tout. Il est vraiment méticuleux. ما تكشم la JSK دي l'Ouest. أكيد jamais يعدى ديال البلاطو. جامي اكيد يحكيون فوالا. الناس نغراتي جورنان الناس ديك يوضر الشلف والسلين غام كيسقارنا كني ناس سينا بارتير فوالا ديك تكشمو الويست فوالا سي الويست ابسوليومون il prend tout en charge يرنو جامي كدي يهضر اول جامي يدي لي بلاطو جامي كاين يعاون غنغوري وين غار وي واد العالي déjà il va laisser un grand vide الى JSK ابسوليومون دونك نطلب ان شاء الله هذه لين نثر حظ الرحمن ان شاء الله ان شاء الله ان شاء الله كم زوارات ودي فكار بالصفر مولانيس فوالا اي مولانيس ان شاء الله تواشولتيس فوالا لا دوزيام دي شوز نكيني يغاضي الحال ذي الجنازه دغا هضرنا في لو 11 سي غراب ni le lieu ni le moment oui le timing il était pas innocent أتهضر في لو 11 ذي الجنازة. نو ثلاثينا اسمح لي انا مادي نو نكتشمر هذا قلنا تمكتشمين تيكيني تورا لي جورناليست سي لوكازيون ملالا دي لي ريسبونسابل لي زاكسيونير كاينين سي لوكازيون مثل دملالا ما تنسقسينا تجاوبن سي تو فو كومبرون سي سا لا بريس معليش سي با المومون كاع باش يتسقسي لا في لو 11 ده الصح مي ما تيجاوب لكن جاوب انت معليش وي ومن بعد ما توليو قال لك تروحون البلاطو هضر سون سيتي دو نون هضرنا في لا سيتياسيون دو لا جي اس كا وي لا جي اس كا تساندي البوديوم لا جي اس كا تسنى ان با دو جوي لي جروب وي دونك يا با الفو ذاكيا يا ول ايت ما قلت الى تو ريجيمي تشوغون تخلال وقت تخلال دي تشوغون يا ملال مازاليت اي تخلص على ثورة لو باسيف اما كاتاستروف اما دي نعم نكوني نبويد لي ميسيون كاينين ماشي باش بور دينيغرا اون بارتي نا اون اوتر اي انا هضر في كل نو خاطر ما دي ما يلي دي ماتش لي ليميت كل يوم يسعى زرفانيس امي كان نسمليل كل يوم هذا يوي الحقيس لا ديريكسيون لا لي زاكسيونير لا ديريكسيون توغي هذا ديلي تمليلي تا كاينين لي زاكسيونير فانا هذا ديلي كل يوم يكسكلو لوطر امك الى نكون تخلي في تفرات وكنا راه ويا غيد امك راه ميوثن نكون تخلي في امكاره مشاحن امكاره فرون سي سا لوبجيكتيف كاين لي ميسيون كي شارج با جي توجور ابلي ذاكيني غورون قرغون امك كل يوم هذه خضره وايض ماشي كل يوم هذه كاسو سعيد هذا نو ماشي ذا اللومو راه نتلومو ذاكي نهضر في لي دروات دي زايد اما كل يوم تنسوض الفغيس فوالا مي جاتك فوا لا سيزون وي سي على لا فين دو كونسير كون باي لي ميوزيسيان فوالا وي ايه جاتك فوا لا سيزون Tu as la veille du départ pour jouer les groupes, pour... Oui. Comme la Wali. Sinon, on est avec le report du match, il est bénéfique pour la JSK. Oui. Parce qu'elle a trop joué de ces derniers temps. Presque 3 jours, elle a un match. Pour éviter les blessures et tout. Oui. Donc, ça va laisser souffler le groupe. Donc, c'est bien fait. Bien sûr, c'est une bonne chose. Même le coach, il va lier le report du match. Par rapport au déplacement au Mali. Mais le problème, محسوب نكون يمد نشوف هذا البروبليم كاين زريض دون لو ماتش إما لعبن يلم ماتش هكويا إما تسورة تربات ما تحمى
رحمة تساوي لي بيت دي كترزن لو جو اتسمير اتقول زعما تخسر فهمت ماك سي لا ميم شوز لونشين دو فيكتوار ومن بعد تقيم لونغ بيريود العباره تقيم دو 6 جوسكو 14 8 ايام 8 ايام سي لون خطير بصح سي ان بو لون مي يلها باسكو جي اس كا لا انطامي بوكو دو ماتش Voilà, il a le petit Kuroyagi pour bien préparer le match. Oui. Parce que n'oublions pas qu'il ne va pas se jouer ici, tu vas te déplacer. Donc tu as besoin d'une fraîcheur physique quelque part. Absolument. Ouais, sinon, on souhaite la JSK d'Oral avec la qualif. Inch'Allah. Et bon vent pour la suite et la Merci beaucoup Mahdi. Merci متسولط. صحيح تربية الصحة. بسلامة. دونك أكاكي نتكمل صوت غرون مثلا هذا كيما إذا أنودي السوالن أزول دم تساعد أزول فلاش أزول لا سلامة كان ودي السوالن ذربح واقيلا ذربح ميم واحد واحد هذا واحد سد هذا ربح ربح سد بروطان انا بروطان زعما غتفكر لابيل فيديو لكن السين والله ميم واحد الونجي يعني كلش تسلاك لي ميسيون قريب على بروشين فوا خلاص ولاش فلاس سي با نورمال بون هذا شنو غيديني ربح في لي دو سوجي لي دو سوجي كاينين زعما كيقارن هذا اولا خمس زعما كيقارن زوارات هذا واحد سد وي خمس زوارات لي دو سوجي جو بونس وسميت اختارها دون مانيير فورتويت باسكو سون ليي ابسوليومون وي ils sont liés même s'ils sont liés quelque part c'est-à-dire avec une certaine subtilité avec votre intelligence, je suppose. Je suis pas très intelligent. Je suis pas très intelligent, mais je suis pas très intelligent, mais je me soigne. Il me semble qu'ils sont liés parce que à la veille d'un match important, quand même. Oui. Une GSK, la grande GSK de Smith Mouktar, quand même, qui va affronter un club du Mali à la veille, c'est-à-dire une réunion, un des objectifs de la réunion Vanen, est-ce que ce n'est pas fait pour perturber les choses? وزغرا ما تصد الاكسبرسيون يقارن القبائل نسيك يقارن كيوثو الشن يقدر تيخسير وي يوتزدو زي الحقاق زغرا ما تصد يوتزدو زي الحقاق كاين قرص كاين قرص يوثو الشن يقدر تيخسير فوالا ان شاء الله كان سمحي كان ميم واحد صديق كي جي با لابيتود دو فار دي انترفونسيون انت خاطر حمله فهمنا ما تقارض كنا on n'est pas là pour faire le procès de l'un dans le procès de l'autre mais quand même c'est-à-dire il y a des constats à faire je suis désolé de Mohamed Said ce n'est pas pour qu'il y ait le président de la GSK mais ce n'est même pas jamais ولا حاجه à travers la télévision غاينه مخل كان ربح سمح لي de Mohamed Said اكيد دينا la situation de la GSK actuellement, la situation de la GSK, tout le monde a constaté les débuts, ça a été un peu fébrile, mais depuis les choses elles évoluent positivement, il n'y a pas plus aveugle que celui qui ne veut pas voir. Oui. Les choses elles sont en train d'évoluer positivement. Tout le monde, personne ne peut dire le contraire. Oui. C'est une constatation de Mohamed Said. Oui. Est-ce que les choses elles évoluent positivement donc ما نحمل سمحيه ما نحمل لا جياسكا ماشي لما نقسم انا ولا جياسكا دونك سي بور سي دنيا اتوثدوش تقبر تيخسير
ماشي كدينهم مزولين انترفينين on va dire, c'est-à-dire, on a vraiment entamé la saison, c'est-à-dire, au premier match, au deuxième match, et Youssef Daniel, un entraîneur qui est en train quand même de faire un très bon travail, on a vu quand même des facettes de jeu intéressantes. Oui. Après, أتعوض كل شيء تدهد تاع سيلساس إيش بيد ربي ما نسخمي ما فتي خصي غادي نسميها نسمي تخصي بار اكسترابولاسيون تخصي كي ديجا سكويلا قررت نقدر أنا رجع لا فين دو لاني هذه يران بلومبورا لي فينونسيي ادي كلشي ديفان. Oui. هذا شي وران كاينين موا جو سوي داكور يفا اتوندر لا فين دو لا سيزون ادي فان ساني كي يصوض يخدم ما قال ليفوليسيون اسكو ليفوليون elle va continuer à évoluer. لو كان هي الفا لا ميزون ديالي غادي الناس تاعتنا في سوليسيون ايميدياتمون مي يا با الفا لا ميزون لا جي اسكا اللي اون تران ديفولوي اللي اون تران دافونسي ان شاء الله فين دلاني من بعد دينا تصغر فلنا تنجمعنا تصغر فلنا وني يكزمرنا تطفنا وني يزمرنا داخل ما خير مرحبا بك ماشي تسوات بوساكين تسوات وساكين مومون لي شوز elles vont de mieux en mieux يسيونا دي كل شنو خاص لا بيرتيرباسيون كنا يشبه ربي الى قال هذا يساغ في محمد نشكر راه اول كوريا يعني كاينين تنميرتي كربح تنميرت وتنميرت مين تسمح صاد يكون قرا غاسك دا سمير صافي 7 ans هذا في لا بريطان سي با سافار دو فوار لا نيج دو لا بريطان اتاني وثنا غوس اسكورتين غوس قدام واحد الساعه اشي غادي تكرا لي فوطو موا شي غادي تفايبر كيك فوطو زعما ماذا دعونا ما كان ولا هذاك الخدمات لي فوطو ولا سي بروم قدام واحد سي بروم هذاك الخدمات لي فوطو باسكو لا بريطان سي تري تري بلا ريجيون تري بلا ريجيون ابسوليوم تري سوفاج ناك سي لا بورت دو لوسيون داكي هذاك الخدمه دي فيديو حتى نشكر وما صبر ولا هذا نادي غورك كنسوقها مرحبا يسيك تنميرتيك ميرسي بوكو ان شاء الله دم لي الخير فوالا تنميرت ميرسي بوكو ان شاء الله اوكي هيا كنسوا على خير نسلمك في شحال ثاني مثلا تسليمها في سيبوت الله جاسكا اي قافوس دك انا ولاد انا هدو يسهد راه وايبنون ابسوليومون دا ولا علي تنميرتيك مسوا على خير هيا بسلامه ربح راح انا عطيهم واحد بسلامة دونك السلام دي ربح دي لابروتان دي فرنسا دي ساولن تنميرتينس كيف هكا دوال السوجي كذا شو المعنى لي كيسيون كاينين لي ليميت دو لا ديريكسيون اكسيونير فهذا الدنيا هو معذور وهذا الحقيس فوالا هو معذور وهذا الحقيس إلاق أدنف ذا شو يون معذور ذا شو ويض الحقيس الزول النصار الزول تمام سعيد الزول في السلام لا سلام صافا يكشي صافا تورك النصر إلا قاعد تفقد كباش رابيل فيديو كنسينا نوكشيني تورك تسوال التيكيت ديالنا دائما ما يمكن نسوال راه وصل لا بروشين انا عقل ديبريا شي با اون ايتا بريزونطابل اي مي لا بروشين عقل ديبريا شي با اون ايتا بريزونطابل خلاص مي لا بروشين فوا يفو بونسي ا سا هناك ديك نولي كتسول لنا كرا جلي روميرسي جلي سالو ستفين دي ليماج نسن هضر ندراي نسن ولا شتو فراد مثلا ميوسان فوالا فوالا نهضر نجدل فوالا ايوا روح اصوت غورك النصر فوالا دوكا سي ان بتي بوان بور كلاريفيك الحاجه كان وي ما نهضر في الحاجه يفو بارلي دون الدومين يثلى الحاجه هنا سي اون بار لا جي اس كا اون بار دي بروبليم يا دي بروبليم au niveau لا اس اس بي ا لا سوسيتي كتفا جي اس كا ابسوليومون ما نبغى نهضر في لا ريوسيت نعلم سي لا ريوسيت ما نهضر في ليشيك سي ليشيك توت لا سوسيتي وي ما نهضر في لا ريوسيت انا نهضر في توت لا سوسيتي نيك في لا جي اس كا ابسوليومون باسكو سي با نورمال كان دي زاكسيونير بار دو لو بروبر échec de la télévision. Oui.
On ne peut pas viser c'est une telle personne qui va échouer. Tu fais partie. Tu fais partie de l'échec. Mais réussir, mais échouer, tu fais partie de l'échec. Tu ne peux pas prendre la responsabilité dans un domaine et tu n'assumes pas les responsabilités. C'est ça le problème. Je trouve que c'est un faux débat. Il y en a un actionnaire qui a vraiment fait l'échec. Ça veut dire l'échec, tu fais partie de l'échec. C'est-à-dire, lorsqu'on choisit un conseil d'administration, on est responsable avec ce conseil d'administration. Mais il c'est normal, mais justement, ce qui a détourné le débat, c'est maintenant le propre responsable de l'échec, mais il est l'échec, si on parle de l'échec. Le propre responsable de l'échec, il parle d'un échec. C'est comme si c'est comme si il avait barra ou la chita qui a échoué. Non, tu fais partie de la société. Si tu parles d'un échec, tu parles de l'échec qui est déjà. C'est pas possible de faire c'est comme si il ne s'agit pas de ça. روحوا بعضي ونخدمي لي طرافو يسخسري لي طرافو تكسا داو دغواير non ماشي ضخم وكي سي با une propriété privée c'est un investissement خدمات dans une société mais il a un échec ديسورديني كيف دينا mais il a un échec de la société tu fais pour la société ندم قديما si tu retires l'investissement ديالك ما راك يروح c'est aussi simple que ça ولاش مي solution tu boostes la société pour aller de l'avant financièrement et sur la volonté tu retires ton argent pour te perdre dans les sordini c'est pas un croissant rouge qui est en train de demander le khair c'est une association mais An-Nassar nous c'est point de méthode les actionnaires on va changer donc l'occasion s'est présentée avec le changement à la tête du CSA. Donc il y a un autre actionnaire qui veut s'engager pour prendre en charge donc quel est le problème? Est-ce que les limites de la direction ou les actionnaires? Est-ce que les actionnaires ou la direction dernière, est-ce que ça a le haq à ce quel que soient les risques pour la GSK, la direction, les actionnaires? Est-ce que c'est-à-dire un lien de telle façon parce que l'origine de la question c'est que au bout d'un certain temps, les actionnaires acquis, en quelque sorte, leurs intérêts ou devenir, c'est toujours la GSK, surtout avec l'annonce de dette, l'annonce de problèmes sociaux. Donc, un actionnaire, il a besoin de gagner de l'argent. Donc, plus il utilise le khilaf des membres with conseil d'administration c'est ma propre lecture et il y a un candidat qui s'est déclaré, je suis prêt à mettre de l'argent, etc., pour reprendre, pour donner un autre souffle pour la GSK. Donc, la direction de la GSK, et c'est pas comme ça, Bark, parce qu'on s'est engagé, il faut prendre le passif et l'actif, c'est-à-dire, ماشي l'actif كان ثويض الى قوي الباسيف il a العتب فلاس الا يزري مني سوا خلاصا il faut les assurer, il faut les assumer, c'est des dettes. Donc ثورة كانت فرو ثورة sur le plan légal pour les actionnaires إن كيشبه يضرب بها ساعة l'occasion de remplacer le
le représentant du CSA, c'est l'occasion de le conseil d'administration. أما لنت العلاقة العالية جرس مرة فيها تبدلن شريف ملا الذي يكمل نورمال نتا تنمهلتينوس هذا يخدم ما كاين الا الخلاف الا ديرا والجرسنا كويس تمثلت الصعب افاكيني كاسكي نكونين نبغى نخزر ما نزمرنا في الخيض ويزمرنا سي دياف وما لا نديرني ويز يزمرنا دفرون جرسن باش كني غير خطر زمرنا تديرين دو موفيز كونسيكونس اما الجهه ما الجهه sur la GSK, sur le club. Ils mènent de mauvaises conséquences. Afin pour éviter de prendre le risque il a ملان ويد يزمرن أذفرون أن ويد ولا يزمرن يفرو تمثلت الديسكشن مانيس. Voilà. C'est vrai que c'est une proposition de solution. C'est mon propre mon point de vue. Il faut déjà commencer à tout le monde et la cas des soucis. Oui. Tout le monde. Tout le monde est là à des soucis que l'on a de Tfonkanis. Oui. Si à la fin de saison, en attendant la fin de saison, il a tous les amoureux de la JSK, on est comme la JSK, et les compétences concernées. Ils vont essayer de mettre un programme, une feuille de route économique, sportif, culturel, médiatique, sécuritaire, c'est à la fin de l'année. C'est tout là, à la fin de l'année. Il y a que les compétences, les journalistes, les artistes, oui. Il y a que les domaines économiques. Une feuille de route, un programme. C'est à la fin de saison, Oui. هذه sur les pages Facebook هذا les médias والناس تكون شو تهكان Oui. وين proposer pas pour une personne proposer la société et les actionnaires tout le monde. Oui. Voilà شو نخدم. Celui qui est d'accord يزمرس financièrement يسعى la volonté pour l'appliquer اللهم بارك. Oui. Celui qui n'est pas capable يسعى la volonté não يسرى يصردين شو شيء قبل إما كاسيدي les actionnaires. فيجي la solution. C'est-à-dire c'est une sorte un petit technique de من les états généraux de la JSK en quelque sorte. أيوة. Voilà. Les états généraux عندها تشوفون une feuille de route أمكرة لحون تلوفا un code d'honneur أمكرة لحون لا JSK رزات وين يبغاني يطفيت أدي لي un code d'honneur en plus des statuts de la société bien sûr hein, mais en plus des statuts de la société et ceux du CSA أدي لي un code d'honneur أميش أرسيلي la transparence الخدمة أين تمكيس قارن ديغني تمكيس قارن كني هذا روحيين c'est-à-dire dans tous les domaines. Voilà, dans tous les domaines, c'est-à-dire l'alternance au niveau de la direction باش تساعد 60 ليسر ولا أمكي تعدى شريف واحد شريف حناشي رحمه ربي ديريت لا مانيير نيا تولا ديغني إلا ريسك سو ريبرودوير افيك ملال ديريت لا مانيير كينيا باسكو ذاك الجوم يتقدم ومن بعد يولي سو روتروف فرا كان الوغ كو يخدم يخدم حناشي ذكرى بون يخدم ديزيرور هنا مي توجور يتيل امشي يروح ولا قال ديري هكذا اما اليا ان كود دونور يا اين تويذ يزمرن هذا خدمن هذا قبل تيلو فهمتي كينيا اون دور نا باراليلمون او ستاتيو هدفن ثبوت القدر غير لي ديريجون باش كني لا سوسيتي باسكو لا سوسيتي نا لا جيسكا c'est un modèle pour la jeunesse.
C'est un modèle pour la jeunesse. Il a les responsables, c'est des modèles. Mais ماشي كل يوم هذه يتقلق وايض كل يوم هذه تكسكلي وايض ولا قرا ولكن نبغى الناس أثيدنيني ما إلا لن ويزمرن يسعان يعني لانفلونس نيسيسير باش أثقرن وتنفوزين et les parties concernées. Là, parce que quand tu proposes un travail, une feuille de route, oui. Tu touches à tout le monde. Tu touches aux spécialistes de l'économie, tu touches aux journalistes, tu touches aux sportifs, tu touches aux culturels. Mais dans la culture, dans l'économie, ou des sportifs, tu traces une feuille de route. Tu laisses la JSK, quelle que soit la personne dans la société. Absolument. Ça veut dire, mais qui n'a voilà, vrai fort. Et tout le monde est d'accord, fait vrai de nez. Parce que, tu l'assumes, tu l'assumes pas. Pour éviter. النصر دي الجنيز يسموه الجنيز ils n'ont pas de constitution. Ils n'ont pas de constitution écrite. ذو العرف ساعة العرف بيجرس لكن تلا العرف نكون يسوزرين القبائل الطامن الناس نكون يتدارت يسوزرين هذه اللي شفت الدارت ما يعيون ديكس يمزدا تدارت وثمثني شفت الدارت فانا سنين نعيا ديك روح تصوح زاد شي ضرر ادي غرا سيني غروت الجماعه تربحهم هذا غرون وسيت صروحنا باش نجمع هذه فهمي مانيس سيني مد رحنا نجمع صافي دير الناس نبقاو على خير سي كوم سا دونك لا دير ريغل يخدمن دو تيل فاصون ام تمثلت كاين لا جي اس كاين الا قد نولفو نتا الحوايج مساكيه دير ريغل مورال c'est-à-dire en dehors des statuts. Bon, les statuts il faut de 20%, le conseil d'administration, même moins de 20%, il faut remplacer, il faut accueillir, etc. C'est les statuts. Mais en plus des statuts, il faut respecter un certain nombre de choses. Pour être un président de la GSK, il faut être ça. Mais c'est ça, ou tu seras président de la GSK. Voilà, c'est la solution parce que demain c'est l'avantage parce que moi j'ai مولاش النصر السؤال تورا دير حشيف ملال وناتي رومبلاسين هكا في عامين 3 سنين اتسكر فوق الرويز يغنيها يا نسيت سويت صافي دير اش تاقد ما نساعد بالظرف pour protéger l'économie et l'aspect sportif et culturel qui dégage la JSK avec toujours protégé quelle que soit la société quelle que soit pour c'est le problème les personnes نقرر البروبليم الفلان البروجي الفلان هو قدينا c'est la JSK c'est les compétences les amoureux de la JSK qui tracent une feuille de route pour son club il ne s'agit pas d'un programme personnel il y a un programme collectif de les compétences j'insiste sur les compétences mais chez les compétences les spécialités les domaines les 4 les 5 voilà les supporters de la JSK ليش JSK va تاكي ما la société تروح elle est d'accord pour تكمل هذا البروجي ياكي اللهم بارك وين يجزمنا فينانسييرمون او يسير لا فولونتي ني با داكور il n'a qu'à céder pour la meilleure manière c'est ça de se taire la maison et travailler sur une feuille de route les supporters les compétences les amoureux de la JSK أتستراسين أتفوندينا خمسة دي فونداسيون ذو الظرف فوالا سكي ديجاج كولتورالمون ولا قرات العرضيس ليكونوميكمون دا عندها شو نفا دا شو قلاقنا ديالين سي سا بور الموند غادي نجمع فيوت الحاجة وتنجمع راه في العاب ابسوليوم دا مع تاعك ابسوليوم دا هو النهاية في ان بروجي دي زامور د لا JSK ابسوليوم تنمرتيك النصر تنمرتيك نخدم 16 دقائق يدك تنمرتيك ميرسي بوكو هيا بقى على خير ميرسي النصر غادي نسولن ماذا بغا غادي نسولن افيك ابل فيديو وإذا يبغى
ديكين موش كان يتبين لنا كاكي ولا قرا إلا قوي يكون وين ما تسولم هذا ديكيم فايكين هسا كي لا جي اس كان دونك وغالنا لي زونطرينمون أنا ودي سوالا إلا ودي سوالا أزول وي أزول لا سلام وي لا سلام أزول أني وان أكسيل سيباري أكسيل باري فكاري أكسيل سيباري فكاري لابيل فيديو ينك ما سي سان بوجيم با فوالا والله انا دمو حد راك كوخان تريد كشمار سي اتوندي جو في اسيي با بروبليم يا انا كتفار ما كوي هذاك لكن توي طريب يا كني ولا غايه هكا ولا غايه عطوا طريب اول خدمه السورس تفتر دفيرك تفتني على دفيرك اني با بيان كني وي اللي لاقى كدوت الفيزاج شويه تفتني فوالا نلقي معاك هاي عطوا ولا كم زكي يا خير ولا كم زكي يا خير خطي ولا كم زكي ولا كمزي امزي فوالا ولا كمزي فوالا هذا فوالا اكني سميو سميو اكني سميو فوالا لا سمك اكسيل c'est meilleur bon on va faire bon c'est un peu bricoler le système qui خدم هذاك mais l'essentiel c'est qu'il soit efficace نقطع فوالا هم كاكسيل هم كسيلير Ça va, quoi. Ça va, bah, fraîchement, froidement, la semaine. Oui, la semaine. La semaine de Mohan. Ça va, on fait aller, mais la semaine. Nous connaissons la semaine, et تقنوت كان دا ساون. La semaine, vraiment. nous كنا نحس يسيقنا تاع الداين كفور يوقد. صغير هكا واش اللي والله مي كان انا كدي اللي واضو وقيلا. سي فري سي فري. كدي اللي واضو داك غورنا ونزرا ما دياوي كرا. bah. Voilà. Bah, de toute façon, de la Wani, ça, c'est la période. Oui. Ouais. Déjà, là, il tenait là, Axel. Pardon. Oui. Alors, un kiné, en fait. Oui. Bah, un kiné, je pense que, je sais pas, je pense qu'un Shtagi a pété dans autour de la GSK. Je pense que, déjà, premièrement, c'est la GSK qui est perdante. Oui. Bon, ils mettent une partie, comme ils mettent une autre, etc. Oui. Mais le grand perdant, c'est la GSK. Absolument. Moi, je pense que la solution, c'est pour satisfaire deux parties, et là, elles doivent se réunir et ben, chercher l'ouverture du capital. Oui. C'est vraiment primordial. L'ouverture du capital, il doit y avoir bien sûr tous les bilans. C'est 2010 à l'année 2020, comme ça, un investisseur, il ne pourra pas y avoir de mauvaises surprises. Oui. N'importe quel autre créancier, s'il y a un qui a sorti tant d'argent en 2014, ouais. Oui. Non, une fois tous les bilans, les portes sont ouvertes aux gens d'attention. Oui. Parce qu'ils savent que il n'y aura pas de mauvaise surprise. Nous, c'est l'aspect financier, parce que les actionnaires, je vais te rejoindre. Parce qu'ils ont investi, mais ils ont quand même des actions, et chaque année, les dividendes, ils doivent récupérer le retour sur investissement de Sun. Bon, là, c'est la pandémie, etc. Je pense que le club, tous les clubs du monde, Manuel, Barcelone, Madrid, les clubs du monde, ils sont, toutes les grosses entreprises, elles ont un manque à gagner à cause de ce Covid. Normalement, parce que n'importe quelle personne qui aime la GSK, oui, ils verront un changement en plein milieu de la saison, parce que les résultats ne sont pas catastrophiques, parce qu'il faut savoir analyser la situation. Donc, là, tu as un changement. Et là, tu as la situation qui est là. C'est vrai que un petit peu, les résultats étaient un peu fébriles, le jeu, etc. Mais tout là, ils sont lancés. Ils arrivent à démontrer quand même. Il y en a, c'est des jeunes. Il y en a, c'est pas pour défendre Mellal. Et Mellal, il a annoncé la couleur dès le départ. C'est la formation. Absolument. Pourquoi ils l'ont pas arrêté dès le moment de Non, le problème, c'est notre politique. Axel,
une bonne partie, une très bonne observation. وين كاع على كل حال ناس attention يخدم هذا خدمة داينا تستني كريتي تخدم هذا كي لا شين عندها le propre de l'actionnaire c'est d'investir et d'avoir des dividendes à la fin de l'année. هذه يربح هذه قد يربح. Donc nous tenons argent au bout de 3 ans. Au bout de 3 ans, il met des balles Chérif Mellen, un peu moins de 3 ans. Donc il met des balles Mellen, il ne voit rien venir. Ils n'ont pas pris en considération les circonstances atténuantes, comme le Covid comme un certain nombre de problèmes administratifs, des engagements non honorés, les droits de TV ou de chimnara, la majorité politique s'intervenir, il reproche surtout à Chérif Mellen, car 50 milliards. 50 milliards. Donc, il y a plus ce système flash. Mais les circonstances atténuantes, ils diront, ou sont alors, les actionnaires, au bout d'un certain temps, l'occasion, qui sont opposés, c'est logique, c'est humain dernier. C'est humain. Donc, nous tenons, ils saisissent l'occasion où le membre du conseil d'administration ne sait ça, qui leur promet d'investir, etc., etc. C'est comme si c'est rebelote, comme hein? C'est un éternel recommencement. Voilà. Est-ce que la bien sûr, est-ce que pour récupérer les dividendes, est-ce que l'ouverture du capital, ils vont pas récupérer? Bien sûr qu'ils vont récupérer, mais à condition, il faut. L'intérêt de la GSK, c'est quoi? C'est qu'il y ait des gens de bonne foi, des rohana qui font le club. C'est des gens qui seront vraiment intéressés, des bons investisseurs qui vont mettre le paquet, mais oui, il faut lui ouvrir les portes, il faut lui défricher le terrain. Il a d'une manière à l'aise. Et puis, les autres actionnaires à ce moment-là, ils vont bien sûr récupérer leur retour sur investissement. Non, il y a un problème. Récupérer leurs biens. Mais c'est le moment tout là, Axel, il y a un problème supplémentaire de la GSK. C'est que à la GSK, il y a ceux qui s'opposent à la venue d'une société nationale qui peut ramener de l'argent, qui peut financer l'un qui s'oppose à ça. Un jour, qui s'oppose à ça. Il y a tout un problème autour des Iraniens. C'est la symbolique de mon. Et il y a la symbolique, mais des Iraniens. Voilà. Donc, c'est comme la venue des investisseurs, elle est sélective. لأنه كوني غورنا اللي سيليكتيف ماشي نامبورت كدير واحد ياوي داري منيس هذيك لا جهاز كتياوي ومن بعد يزمر تيغكار يزمر تيروي سي سا البروبليم. Oui. Tout ça, on peut, si c'est facile, il faut poser le problème. On l'intègre dans le capital. Ça va être une ligne directive. Il y a ça dans le club. Tout ça sera défini pour que il y aurait pas d'ambiguïté. Mais bien sûr, nous connaissons. C'est pas, mais c'est de la politique, non, mais c'est vrai. Le Roubaïl, c'est quelque part, les Catalans, les Barcelone, mais c'est on a le droit quand même de le Roubaïl. Donc, c'est, nous connaissons par notre vécu. Voilà, il y a plein d'événements qui se sont produits, mais la symbolique, on ne va pas accepter à quelqu'un, peu importe qui est cette personne. À droit, elle peut changer la GSK. Le côté c'est un vague souvenir. Nous connaissons, mais qui nous intéresse aussi, capital.
Il faut que quelqu'un maintienne la ligne sur laquelle il a été créé ce club. Akikani dit créer, bon, c'est pas un club, la politique, mais c'est un club quand même pour le drapeau d'une région. C'est vrai. Le Mouloudia, par exemple, porte-drapeau d'une partie des Algérois. Le MCO, c'est pour les gens de l'Ouest, etc., etc. La Kabylie, voilà, c'est un club qui est porte-drapeau de ça, et il faut que ça soit intégré dans le capital. Et je pense que je vais finir là-dessus. Je pense qu'une Guinée, c'est pas vraiment le moment de tout ça. Ouais. Je pense que oui, n'importe quel restaurant, peut-être les actionnaires qui harem, tout ça, mais c'est pas du tout le moment. Ils doivent se réunir à table dans un seul objectif, c'est d'ouvrir le capital. Pour ouvrir le capital, il y a les bilans, et des nains, et puis Giaska qui sera la gagnante parce que elle sera entre de bonnes. Voilà. Merci beaucoup. Merci beaucoup. Bonne soirée, bon courage à vous. Merci. Merci beaucoup. Merci. Au revoir. Salam. Merci Axel. دي كان يدنا merci Axel. دي كان يدنا دونك دي بارين تسول تنمرتيس أصوات غنو يكونوا ما تبغى ديكيم أزول الدم واحد شاهد الزول لا سلامة الدم واحد شاهد الزول أنا ودي السوالان سليم أنوان حسين سيباريا حسين سيباري حسين سكايد حسين سيباريا لابيل فيديو نيناي ترى سمحي لا سيد فاصلة دوش أتريا في جماعة دونك يوتر فوا معليش ديزولي دم واحد شاهد بعدين خدمة السبور فاصلة دوش شعل غلاش ديالك في هاد السولة خلاص معليش يا حسين داش انا غيديني يفوا تربري فيا فوالا يفوا تربري فانا ما شاء الله لا تيري تفاكيت هاد السولة دونك سي جي بيان كومبري خاطر ولا الانترفونون بارابور اوز اكسيونير نو نهدر قارن القبائل النغيل مثل ومعذور واد الحقيس هكا المعناس أين ساكنين le problème qui se pose entre actionnaire et direction de la GSK à sa tête الشريف ملال هو معذور وهذا الحقيس مي امي كانت تسدوكلوض قالوا معذور ذوي نسان الحقيس وهذا انت امي كومون كونسيلي لي دو كومون كونسيلي فوالا افكد الرايي فوالا الرايو كنت هو معذور الحقيس مي الرايو لا ريزون وي هو il faut qu'on soit raisonnable quand même وي شلف ملاك يوساد يدوسراس الخدعان صحيلا يوساد سميايلس وي ومن بعد il faut voir la conjoncture actuelle par rapport au Covid. Absolument. Quand même le Covid a freiné beaucoup de choses. Oui. Dans tous les pays du monde. Les Français, les clubs sont partout, des grands clubs comme Barcelone et tout, oui. Donc, il y a des situations atténuantes. Moi, j'appelle à la raison. Oui. J'appelle à la raison. Il faut éviter l'ego du virus. Oui. Et les actionnaires, avec Junior est-ce que ça dit de toute façon le bilan à la fin de l'année c'est le bilan, c'est pas possible parce que même vraiment chiffre donc c'est de la malhonnêteté parce que non il faut pas juger خطأ الحسين il faut mesurer les paroles non non c'est pas un jugement non il faut pas qualifier quelqu'un de malhonnête il mène une action publique non sur quelle base السميضيوني اللي malhonnête non je dis le comportement parce que je dis il y a une conjoncture défavorable cette année par rapport au Covid. Donc laissons ce monsieur travaille jusqu'à la fin de la saison
Et à la fin, ils ont fait les bilans. Et puis les actionnaires sont là. On appelle à la raison. Et puis il faut qu'on trouve des solutions. On ne peut pas continuer comme ça, c'est parce que c'est un cercle vicieux. Sans ça, on ne peut pas continuer comme ça. Comme la GSK, c'est un club respectable, il faut qu'on veille sur ce club. On ne peut pas continuer. C'est pas un laboratoire, la GSK. C'est pas du tout un laboratoire. C'est un club respectable qui représente toute une région. C'est le club qui a plus de supporters en Algérie. Donc, soyons sérieux. On respecte ce club. Et puis, qui dit ma logique, moi, il faut qu'on appelle au stade à des gens de la région qui ont un niveau intellectuel, un niveau sportif, un niveau humain, qui vont être des garants de ce club. Voilà, qui sont respectés, qui sont très respectés. Il a une sorte de commission si on peut le dire باش les parties concernées. Voilà. Donc هو معاونين. Un exemple, le Canada Mohamed Saïd, un exemple, qui est par exemple moi je le vois, je le vois, c'est à ça. Moi je le vois. Je préfère faire Rina, parce que quand même c'est quelqu'un qui est important de la GSK, qui est fini de la GSK, il a donné à la GSK en tant que footballeur, en tant que dirigeant et tout, mais je veux le voir en tant que garant, parce que je sais que c'est quelqu'un d'honnête, de droit, de réfléchi, et il est intelligent, il est rare, il est fun, il est humain. Moi, je veux bien voir. Voilà, il n'y a pas tout le monde, il y en a plein. La capitale, ça a quand même des gens de Moudaïboud. Et ceux-là qui vont être des garants de ce club. En bas, au niveau des actionnaires, de l'argent et tout ça, c'est notre place de manche. Voilà. Et voilà, on est que ça a des risques de plus à dire. Absolument. C'est comme ça que je comprends les choses. Voilà. Merci beaucoup. تنميرتي حسين يدسولن ذي برين تنميرتي انكم لنا نكرا مثلا واحد 10 دقائق ونهدي السولن ونبغى نديكي ادريني كان نكون نسي دو متر نودي السولن ايوا أزول لا سلامة لا سلامك أزول لا سلامك أنا ودي السولان يسلمك إلا قدرت قاعدة أتضوى ربحت بالشهر أنواع فوالا هاكني تفات أرجو نروح الصالون فوالا روح عدي عندها ثلاثة فات فوالا عندها ثلاثة فات ايوا كان اكني سميو كتولع اكني هذا اكني سي تري بيان نورمالمون سي بون اكني سي تري بيان اكني دور هو لكن نظن شوي باسكو لا سورس دو لا لوميير الا قاعده تدفى غير ودم هكا من كينيا اكني خطي نو ولا الدفير وقيله ولا الدفير فوالا اكني سي بون اكني تري بيان اكني سي تري بيان فوالا الو رجل انواد سوالا ادول ربح حسي بالشهر ربح حسي بالشهر والله ربح يباري ربح حسي بالشهر سي تري بيان لا سلامك ربح صافا فوزالي بيان الله يسلمك صبر والله الحمد لله ايبا الحمد لله امك داش راه غيديني الساكيني فين نبدا نسوي هكا اش دينا دموع اش دينا ان شاء الله هكا هدايا ان شاء الله تصفى على خير لهنا ان شاء الله تصفى على خير هدايا فوالا ابسوليومون هدايا تحويج ابسوليومون ان شاء الله هدايا تحويج سي سكون سويت ابسوليومون
وي مازالوا مريم ديت والو سيرتو داك اللي بشار امك مليح وحدي سوي سول والله وحدي اللي هذاك ولا ان سيبورتر جياسكا وحدك يون كاين بشار وحدي عارو من غارتا كيني مالا ويدا غادي يسني بشار الا غادي يسولو ماذا غادي ينم باللي رافح ماشي واحد ديالنا بشار لا جي اس كا ساعه دوتور سوبورتور ما ولاش اكويا دايرين 100 انا 200 ما ولاش فوالا فهمت نياك ما ولاش اكويا دايرين 200 السياره مليح نياك ما ولاش اكويا دايرين 200 لي سوبورتور لا جي اس كا ديالنا بشار مينيموم لا ناين دير مسفقان راه وتسكن انا ما نسن تقعد صلحين لا سيبورتر جياسكا لا القبايل مي اسفقانا راه كنت سفقانا كاين يتغاضي الحال لا بليبار بشرا ما تربح غادي نروح نغوري تزرع السيفا مكتوغالا ياك فوالا والله اسمي لافيس سيرتو اسمي لافيلاني هاك بالعباس زرا شي يضرع تفرج على الحانوتيو طول الغاشيه كتسيبورتين بالعباس لا وحدين كاينين في حانوتيو فوالا تاع الكوراج اتفرج ليا كيدي هي ولا بلوس واحد 10 بيرسون هكاك 10 8 ديال حانوتيو ستيميتي سيرفيس تحمل وانت لا بروتا سلا تفرج نغوريه تحمل باس ميت مركا فرحان يمكن يبغى جا حانوت يروحها تاع الحق بيان سور روحها بلوس واحد 200 متر يروحها يا قيمه كما كانوا جردان كاين يا مدينه الحانوت كمل المركز في دوزيام بيت اي تساوى اي تحرق وي كملناك جيماجين هاك السكان سما ذاك يعني كونتر جياس كامي سي زرعه يمشي اش كاين دموح صلاه ديال الخير ان شاء الله تسكون سوات ان شاء الله ويك شي بون كوراج لينا ديال الخير دايا فوالا ان شاء الله تفرس الخير ذات مثلا ناك ان شاء الله تفروا كويس الخير ذات مثلا مرة والله راه دموح فوالا بس الميرسي الراوي وذاك الا انا كي والله تسلم في اللاس لا الراوي ذاك يقارن الراوي دينا بشارة تحريك بزاف لا دينا سكنا نداتنا انسل من فلاسن فوالا صح هذا السوله تجيري اروح تجيري نولي ثروة دونك نربح العسلامة بونجور الزول تجيري حتى خطيش الزول لك ما حرزر بيها احلام انتي حرزر بيها صافا اكرا لا سلامة سليم لا سلامة اياد تعيد اذا حرجت حتى اكرامات هاد بلا سلامة لا سلامة كنت حرزر بيها فوالا خير السي خير سلامة يكون لا شك تخرس لا احب المسكين ارمح منه يجري يخلي ما صحيت
ان شاء الله ديري لهنا ان شاء الله. روح دي لهنا ان شاء الله ديري لهنا. هذه حفظ ربي يسيك مرة تنميرتك ربح. ميرسي بوكو ميتسولو سي ان بليزير. فوالا تنميرتيك ان شاء الله ان شاء الله. بقى على خير. وي صحة. او بليزير. سلامة. صحة. اييه سلامة. ميرسي. تنميرتيك تنميرت ربح دي قمن يدنا غدي بشار ولا يسيس انت حافظ ربي تسكرين. فوالا صافي بليزير كاين ديشونجي نولي هكا ثروة موش قبايل هكا دينا دي بشار صافي بليزير ما نولي سيساكين سي ان بليزير. براهيم طيب الزوف لك انت محمد سعيد. الزول ابراهيم لا سلامك صبام. الحمد لله انت محمد سعيد. الحمد لله فكاد لابيل فيديو هذاك اود كان لابيل فيديو اني غير نوليو قدر ولا ما تعدي عادي طري بيان كاع والله رغايات. فوالا اسجي شمار. الله يرجعك شمار. معليش ابراهيم معليش. لكن سي با لكن غادي شمار ذاكي. سي با ان بروبليم. ام كتسير ابراهيم. ام كتير ضد محمد. والله الحمد لله ضد محمد سعيد. ام كتسي لاسطنبول ديالنا. الله تنطري بيان. ايبا الحمد لله. الله طري بيان. تبعك اسنا كان رحمه سمحلي كان اسنا الرحمه غازدين من الفلوس يا ربي. ابسوليمون الناس يرحم ربي غادي يفكر ربي يا ربي جد البركه يا ربي جد البركه غير الراويس ان شاء الله. طوطيس والدينيس يجي ان شاء الله ان شاء الله. فوالا والله لا تشفى مسكين يا حمار ربي ما ديبلاسي نروح وهران نروح الفوسات هذا انت تكونفيرمي كل شيء. ولا قبل كلش. ولا والله انت كاش هانكيني. ولا و 94 و 95 و 96 لما نصبها وسرد انت وتقبل. ولا الشغل لعب في الفضم شو لعب يشتدم بعقل. ولا ذي باقل لا باقل لعب زيك 94 95 وكل لعب باقل انتو باقل الكمين يدي صفد الكمين. بوي ايه نهار انت تقابل كل شيء. ايبا ديبلاسي غدا محمد سعيد ديبلاسي جياتك لا تعرف ربي ربي جد البركه. ان شاء الله ذات الجنة ذا الرحمن ودي ربي صبر مولاي. فوالا نكون جياسكا غيسخر فينا اقتصد محمد سعيد لي ريزو سوسيو غي كورزاني مشطوح 19 20 سنه. هذه شمال فيسبوك هذه سخلاظه هذه شكشام كوا غادي كاتيز ديمو هذه كاتيقول غير القبايل يخدم الفتنه كاع القبايل يرلز ديمو كاع ديمو واحد القبايل. يعني كو تصورا لا الكذاب زينا ياخذ المشاكل يكون الفغي ان شاء الله. انا 100 بعقار ذات مثل انا بعقار جياسكا كما الناس قوساكي ثورا ميكس لوكوس قوساكي ان شاء الله ادي فكر بالهنا ان ناس داخل مولود عيبود ناس دا انك ما قوساكي بزغا ما نروح ما بغا مانقي ما نسلكاس قوساكي ادي فكر بالهنا باسكو يبقى ناس بدرن ثورا هذه بدير كلش ثورة حق ربي أجي يسقي أزدي ترويوك. وي ماذا تظنون؟ ماش قارن أدى الشركة شو الدوي الشركة الدوي العادي الدوي المشاكل. وي فما هادي فكر بالصواب. أتقى مطران كلاك متسادي. أتفهم موقع لا فاهم. لا سلام. أرجوك أنا أمكن أقلب على الكاميرا هيك. قد تقلب على الكاميرا هيك يا أميصة. أمكن أقلب على الكاميرا هيك. ما أعرف لاش أنا التليفون كيفاش يتقلب. ما تقلبش. ما تقلبش هكاك. ايوا لا سلام. حقا درباقي. تصحي. بات الصضحة غنتسم زوار دقارية مرباقي بات الصضحة اخر اللي اخر اكمي حزر الزول لا سلم ما يلي لا سلم ماس
تيحرز ربي. هو تقد حروش تلقى فقر قاكي فقر هذا. ولا عبد العالي تيعين ربي غتيوفق ربي. فوالا. لا فقر غير فقر. اسبيا. افقر هيك. تيوفق ربي ان شاء الله. هو الحروش. فوالا. سلمك هو الحروش. حروش الا كرد حروش. تيحرز ربي وتيوفق ربي ان شاء الله. فوالا ابراهيم. ارنوس سن مليح الصخرة ضاقية كمبيوتر وكل صخرة. اويه. تعرف اتمونتي تسن كلش. اويه. دلالي. والله هو تسن كلش. دلالي. هو تمونتي تخدم كلش. il le faut tu sais hein يلاق للنوفيل تكنولوجيا كاين قد تسنن. سي هو مش طاحقي لا على سنة لا راه كاين ينسن غيرها. اكيد بان. ينسن غيرها قاربا ندي سكانون. ابد العالي. كاين ينسن غير تليفون هذا نيس فاضل. والله. نيس فاضل. معليش. والله نيس فاضل ما سناسي التليفونات ما سناس خرضاقي. حاجة إلا قد تعلم والله. فوالا. اتعلم شوية اخي. ابسوليمون. وقيل الجزائريون وراو وين كاين كل الجزائريون. وي بوتون تورار دينا اسطنبول يستعيشهم. اول ذاك بغندوكر ذاك تكمل لك ولنسن. ابد العالي. العالي. لا بغندر ذاك حملة الله السيري. حملة سنة للسيري الترك توالي ثنت صلاتي غارة. يوستينا لو فونداتور لومبير اوتومان مقرن عثمان وتسينا سلاجقة وتنصراتي غارة كل سمانة إلا قات نوالي. شنو راك او سنة جطا او سنة جطا غارة ما يصير تركيا سنطا سنة جطا. لا سيري تفض كل سمانة. ماشي لا جوار. ماشي لا سيري. كل سمانة تعدد التلفزيون. سلا طايد مؤسس سلا قرناس مؤسس عثمان. فوالا. مؤسس عثمان هو تسخر برا شغلاقي لا ما تدفعش القرايه. قول لي تجي خطرها كمبيوتر قارون. هاتي وفق ربي. تبقى تنمرتي كابراهيم. اجل ربي لليل. هكا اروح على حق بلا اروح عليك اروح عليك اروح عليك. هنا في جاسكا كان. انا سلامة يقولوا ديا. اسلاس كان سيكا قرا قدامو حساب سيبورتاج جاسكا وقلت سيبورتي مولودية. والله بصح. السلام عليكم. وعليكم السلام. ممكن سيري صباح. واش راك؟ صباح الحمد لله. هيك صباح. واش قبيلي؟ صافا كاين. اخلا تولي من كرا لي ميسيون كاينين تعجبوني كرا انا خطير. ليميسيون. انا ما نتابعش بالون. بابا برك يتابع بالون. تابع بالون. انا كنت نتابع. سيبورتي مولوديا. تابع الله جيسكا انا خطير. تابع الله جيسكا. جيسكا عيانة باش تلعب. جيسكا باش تلعب عيانة. هذه الناظمة بس. مولوديا خير. والله يا لا فميت انا كاع مولودي غير باش جيسكا. والله غير هو. معليش يكون وذا سنونة دفن بالليل جيسكا. يلا باي. وكذا عرف ندم واحد بس عندها مزيغ في الصحر جو. عزول لا سلامة. صباح. صباح كلهم. والله صباح الحمد لله يكونوا صباح. الحمد لله والله تري بيان. ايوا تري بيان صافي بليزير ما يكون الوالي كيشوفوكم هكا اون فامي كنبدي ليميسيون. با ميرسي. والله صافي بليزير ميم تيني مشي السيرير صحاك. والله صافا الحمد لله كوني حارس ربي كنمثل لهم. كوني حارس ربي تكون وين. فوالا صافي بليزير. يمدي كميزنا هكا والله صافي بليزير ميم تيني. اون فامي والله سي اكسبسيونيل. تنمير ثنون فوالا. با ميرسي تنمير تيني. يكمل تبع جيس كان المولوديا. الو. ايوا تنمرتيك اون فامي ايديك هذا ساكيني صافي بليزير. انكسياق ثلاثة وراو ست حزاين ذو قشيش. اسني حرز ربي. الميكروني. اسني حرز ربي.
تاقي مي تروحو غاتمورت مي تساوي غاتمورت مي تمشطو تحفظ تقبايليت تحفظ تقبايليت تاقي هاد الراس ومن بعد وكي لا كون وغالا نديك روازين وغالا نزيز ديموح خلاص تعرف تقبايليت ما عليك خصني نزيز ديموح قوغامي وينكيني فضرب دا تزايريت تقبايليت تخربنتوك وي تركيز ويا كي سايغيون نكي دوران مي يلول ذاك يتزوجو يعيش يتزوجو ذاك ديما حيا ننسى فوالا مامي كي سيغسي لي ديموح سيغسي فوالا ما نحمل الله جيسكا واحد من الله جيسكا واحد مليون زمنيك دموع مساعد زمنيك كيفواتكي زمنيك جبدنا لي دورك جبدنا ابسوليومون ده الصح يبقى تنميرتيك لا عندي اللي زمنيك جبد عندي زمنيك جبد اكاد محمد سعد الحمد لله من الصحاب تنميرتيك ميرسي بوكو ميدي كضيزنا هكا يوم فامي تنميرتيك تنميرتم قرانت ابراهيم هيا بسلامة هذا محمد سعد ميرسي هيا بسلامة تنميرتي ابراهيم ميدي كان سوالي مو اون فامي دي اسطنبول اللي لا تركي ابراهيم جون وحبيب التزويل سينارتان ميرتيك ça donne une autre dimension يتزويل تكينا كاين مرديكي ون فامي نولي نراو نسن ça fait plaisir شاوني ديني اثني حرز ربي غنكمل انت روايه كي ديسكارن سي نوثني لافونير وزكا اذا شو كان لا كاميرا ستبوجي غطاس الزول مساء الخير الزول لا سلامة غنودي سوالا كمال زيباري كمال سيباري فكاري لا فيديو هيا اكن نولي اني السنة نولي كمال ودحمان فوالا لا ما ايوا تريد انا شوف فوالا خاصة كان دات لها السورس هكا ديكليراج باش تفين ليماج كني لاق وخلاص وهذا قصار فوالا الو إلا كان دات لها ثفا شوية إلا كان دات لها ثفا شوية فوالا أكني سي بيان أكني صافا أكني سي بيان أكني شوية سي مويان شوية مي جو فولي سولفي فوالا أكني je voulais soulever أكن سلة وتبوج على طاس وي أكني سي طري بيان سي مانيفيك فوالا روح je voulais soulever un seul point c'est à propos des dividendes des façades les dividendes GSK n'est pas coté à la bourse باش تهضر ما في les dividendes quel est le club qui a un résultat positif en Algérie. C'est pas vrai, on parle pas de. On va pas occulter la réalité. On a fait les dividendes. On dit 3 millions, on a fait les dividendes. On a fait les dividendes. Les actionnaires à guerre, pour casser la GSK. Moi je pense, je le dis haut et fort. Ils sont venus casser. Laissez tranquille la GSK. L'Assemblée générale, mais il faut au préalable des bilans authentifiés par le commissaire aux comptes. Des bilans où il y a tout. Il y a des joueurs qui ont été vendus, les joueurs, l'argent n'est pas rentré. Et pourquoi? Il faut chercher les coupables. Donc il faut les bilans. Il faut faire les bilans et faire une assemblée générale et viser l'intérêt supérieur du club. Et pas des intérêts étroits, personnels. Absolument. Ça, c'est pas bon. Moi, je suis pas d'accord du tout. Parce que les gars qui ont créé et soutenu la GSK, ils vont se retourner dans leur tombe. En voyant ces disputes, ces chamailleries de quartier, là. C'est pas bon, ça. Le club, il était toujours très haut, très élevé. Des trucs d'épicier, là. C'est pas normal. Élever le niveau, subhanallah. On est au 21e siècle. Le club, quel est le club en Algérie qui a un résultat positif? Oui. C'est des bouffeurs, les clubs. Il faut les salaires, il faut les résultats positifs.
Oui. Surtout pendant la période de guerre. Il y a des spectateurs, c'est les spectateurs qui payent les prix. C'est les abonnements, c'est les sponsors. Si vous chamaillez comme ça, les sponsors, ils vont fuir. Oui. Personne ne va venir. C'est ça. Juste chétan. Laissez le club tranquille. Il est bien classé. C'est des jeunes. Ça demande du temps. C'est normal. On ne peut pas créer une équipe du jour au lendemain. Tous les grands sponsors, les grands et tous qui font des budgets, des objectifs, s'il n'y a pas une formation, s'il n'y a pas un suivi, s'il n'y a pas une cohérence dans les démarches, s'il n'y a pas des bâtons dans les roues, ça marchera. Mais s'il y a des bâtons, ça ne marchera jamais. Voilà, je vais dire de moi. Merci beaucoup. Parce que j'ai la rage. J'ai une vraie rage. Merci beaucoup à Kamal. معليش يا كمال ما ولاش تنمرتي ميرسي بوكو كمال يقومش بيا الى باسيوني سي تنمرتي على كل حال يبدا الرئيس ذو الصح يمكن مرت الفغي لا جيسكا دينا peut-être les gens ils vont mal comprendre la GSK normalement إذا قايون معليش هذا يربح mais il faut pas tirer profit sur le dos de la GSK il faut pas كتسعوا تسقرن un aspect commercial إلا قتقيم ستون société تسعى أين تينس لا فالور ينس مورال ينس لا فالور éthique ينس éthique et c'est tout le reste les bénéfices de net ماشي تقولنا يستزلن لا جي اس كا فوالا دوكين يبغى على كيدير اصوا دور وين ويبغى هذا دياوين اول مازال نكمل كلام نوي راني قال نحبس ونص انا بنو اكادين اي ما بان 3 زور ما لو ديرنا النظام هذا دياوين اول اني غون وغادن يمجيو لنا ايات واني ايوا أزول الو أزول لا سلامة أزول الله يسلمك بونسوار لا سلامة غنويدي السوالة جمال سي الجزائر سي الجزائر فكاهد لابيل فيديو جمال جو سي با جو با علاش لازم لابيل فيديو لازم فيديو وي ابيل فيديو كي نولي غنويد جمال رانا Il n'y a rien caché. Il n'y a rien caché. Les gens ils nous appellent par vidéo. C'est on appelle vidéo. C'est qu'un c'est une chaîne, il faut parler à cœur ouvert, dernier à visage découvert. Non, moi j'ai pas envie que je montre mon visage. Mais non, c'est une règle là, c'est sûr. Moi je n'ai pas. Achourov. Pourquoi? Je ne vais pas dire de choses qui vont vous mettre dans la gêne ou la hajane, parce que j'ai pas envie qu'on me voit. Pourquoi je suis obligé? Est-ce une règle? Est-ce une obligation? Normalement, ça doit être une règle. C'est une règle. Voilà. مثل معليش اصوض غورك روحي ندير شي تبغي تديني سي ديتر بريف وخلاص هذا ما كان فوالا معليش Bon, ce que je veux dire, c'est je te parle de ce qu'on a déjà appelé. Et nous, le se passe au sein de la JSK. Voilà, c'est pour ça qu'on l'appelle, c'est tout. C'est pas pour donner des grecs, il y a nous-mêmes, quand on ne dit pas le nom des gens, ce ne sont pas des gens privés, ce sont des gens qui sont connus. ماشي يعني نفضل في الفاميليا بالبعض ولا حاجه انت وانا مشي ولا قاره لما ما تهضر في البعض يتوسنن الى اكسيونير الغاشيه كسنن تنسيق ميمانيس يحور ختني pourquoi est-ce qu'on prend pas son nom لا فاش شوفي تبغي تهضر ذاكيني لا خاطر سكار
نو الا شتيني ودميك تويضا تدفكض شتو دميك تويضا تدفكض هذا الدنيا ودا الضرورة في يون النظام بوركوا يون النظام سمحي تديرك شتيني تفكض الحقيماني كتهضر دون ان ديبا بوبليك ستوفران وديسفين ودميك يسميك ما توي الصحارات تولي غادي هنا نو شتني ضيد الجمال الوغ كو لو فايبرينك ماشي الجمال تاكيد يواز مي او ميم طون تهضر سور النوط راه اكسيونير دير ضي سميس دوق ملاينات ودو تضقاس ود نو خط تفكيرك ولا حقوق ايمانك تفكيرك ولا حقوق ايمانك مي انك يعني كشتيني غلا اجي فهمت العقل فهمك كي فهمك شو تقول اسمح سيد. Moi, je suis un particulier. Je n'ai pas envie que les gens me connaissent. J'ai pas envie de faire de la publicité. Puis, mais ouvrira là. Mais ça t'adore des fois. Mais mal t'adore sur un sujet public. Mal t'adore sur un sujet public. Mal t'adore sur un sujet public. Ça veut dire s'impliquer. C'est un nom public. لا جو. Ah oui. يمكن تسمح لي تهضر بصح ديال الهضره كي واجبه. روح. لو كنت تهضر في الفار qui n'est pas qui est un particulier. Je n'ai pas le droit de faire ça. À quelqu'un de public, je peux parler de Zidane, je peux parler d'un président de la République, je peux parler d'un politicien, je peux parler parce que lui c'est un nom public. On a le droit de parler de lui. Mais t'adores تسكنضو دميك الدنيا ضي سميك نصلاح معناها تهضر ستوفرها نعم باسكو دون سيت افير تورا مرا تهضر في يون تقجمض ديك توتض ديك دوقمض نكيني نكتبينا كشتي سكشما كي ديدي سكشما ديدي باش انا نهضر نكتبينا دكشو تفين ضرام وين بصحافه تورا لو كان تورا تسمى ديال الغاشي تهضر الحاجه مسلا نديري ديال الغاشي كيس كيمبروف بلي وتقرر راهي نديري الى هضريني كيس كيمبروف نيك جو في كونفيونس خاصك دي فانار ودميك جو في كونفيونس مي او بو دو مينوت تفقد كاش حاجه كي بو كري ان بروبليم اتديفامي ضبع vous êtes inconnu اسمع قلت له تهضر بحيث محمد الى هناك كاين الدشالات دينا راك رابيدمون تروح بور يشبه ربي افيك لانتونسيون دو ماكوزي دو كوا كو سوا الى هناك دا شي تبغى ديني في السوجي بو ساكينه انيتي انو تنعدي سيتو وليد قال ذا شا خدمه فقر هذا شا خمر سيتو اسمح اسكو تهضر واحد هنا بون ايا أمرتي فلا أسقر غينيد تهضر وحدك غينيد اش هاديني أيه فلا أزول مشي بالقاسمي أزول لا سلامة مسعود وقيلا مشي بالقاسمي صافا الحمد لله مسعود فكايد لابيل فيديو هناك والله اصل موز ما بون بس محظي ما الا تديرونش الكوبي معليش روح كمل لو اذا شي تبغى تديني ظن وتذا نعدي لا بروشين فوا ان شاء الله سمحي لي معليش تنمير معليش روحي اذا شرديني في السوجي فوالا انا كيف بغات كان في لي كونفلي كي والله سي ريغريتابل سانسيرمون سي ريغريتابل فهمت وي ابسوليومون لو كان لو فا كي الناس قلت لا لي ساجيني يفون ريغل البروبليم سي فري لي زاكسيونير يفون بارتي دو لا جي اس كي كل سي فري مي كي تولي بيرسونيلمون سي با المومون ابسوليومون سي با المومون باسكو il faut laisser l'équipe commence à stabiliser les résultats بدات توالن les problèmes commencent à se régler ولا ضربي كي laisse la direction qui entre temps il prépare le CSA il prépare le nécessaire pour l'ouverture du capital prépare الخدمه خويا اللي هذه تفكر ان شاء الله ديسي ليتين ديسي سبتمبر اوت نوزام اللي كفاهم اللي كفونا هذه
ils passent à autre chose, une chose sérieuse. Ils ont assigné l'assainissement comptable qui demande les bilans, c'est normal. On a dit il va demander, on a dit ça de Fijaska, automatiquement il va demander les bilans, il faut tous les bilans comptables à les nager. Absolument. Mais on a dit تقدر لحد البحر تقول واش قلان qu'est-ce qui a été fait, qu'est-ce qui reste comme comptabilité, voilà. صفينا كل حسابات au niveau du CSA après l'ouverture du capital ولا ديال l'assainissement comptable ديال في الحالات ديالت هذا démarrer sur de bonnes bases. Absolument. Les supporters c'est des trucs ولا الحوايج هكا كذا la préparation ياك. Les supporters ils vont préparer le pacte national parce que nous connaissons en tant que supporters de la GSK qui nous قبل غير ديال سيونا سيف l'identité ديال GSK impossible. ديال سيون ديال وذريمن سيف l'identité لا سيف la كل كنا avec de la GSK c'est un peu spécial باش هذا املي كلوب بنا. Oui. On n'acceptera pas on قبل déjà un certain moment nous voilà des choses qui ont changé par le passé غير الحال sincèrement tu vois des gens des gens qui sont contre toi tu vois داخل la GSK donc il y a le choix de la personne et le choix de ولا راهي غندان ماشي n'importe quel يروح ديال la GSK on va pas accepter qu'il change qui تبدل l'identité الناس لا تبدل GSK c'est un club identitaire on le veut ou non قارن ولا قارنت لا بوليتيك ديك الشيء نكونوا شمال ما لا بوليتيك سانسيرمون مي نسى الحاجات دو سبيسيال بارابور لي كلوب بنا سي ان كلوب كي ريوني ياك لا ريجون دو كابيلي سي برج براريج سطيف بجايه توفيروت بومرداس الجي وهرن دونك سي سيمبوليك دونك تو ça fait partie de la préparation pour un bon démarrage de l'équipe. Toutes les حوايج كاين إلا قادر السنت ديال الباكت ني باللي il n'a pas à toucher ونريان جيسكا هادي جيري هادي يخدم الكوميرس هادي يربح هي با دو بروبليم يربح واش تربح كان يقارن مي ليدونتيتي دو كلوب il va pas changer كاين نقبلها كاين va pas سيدس باللي تبدل لي سوم غتبدل لي تراديسيون غتبدل هنا ريان دي on va pas céder. Parce que Diasioun, avec son argent, ça enlève, ça enlève, tu vas تبدل. أكيد à un certain moment تبدل. Tu vois des choses anormales. ما الذي اللي مايون جياسكا ما قلنا donc ça ما يتكاثر كاين toute la vie اللي يتكاثر ديال لي جورنال بعدك ولا كثر شخص ولا جورنال اللي كتتصرف زغوري كنت توالي. Non. C'est pas possible. كاين personnellement c'est mon avis. Oui. على كل حال نمرت فوالا امشي ها ميرسي مدبوط لافينك فوالا دمو حساد تنمرتي ميرسي بوكو من تصور ضمت سمحي كان فغير بوان كان في لا كريز ايكونوميك يعني هي اكطوالمون هي ان كريز ايكونوميك ابسوليومون لا بانديمي كنت جاري ليفات ياكو هنين وحقر هذاك اللي كلوب بروفيسيونيل هنين فريمون الحون اصلا اقول لك نخلصنا قولنا نخلصنا راه هما صح il y a pas de rente les clubs هنا الجارين تقول هنا نفايته كليه احمد تقول تخلي شحال لي موا توت لا سيزون يرا دي سالير غونفلي ذاك هما سي دي سالير غونفلي والله هنا كريزا كليه لي كلوب ولا شو الشمارة ولاش لو بيبليك ولاش البيبليك لا بيبليك غاتس الشماجن لا بيبليسيتي الشماجن الشمد لو ستاد الشمد لي سوسيتي خدمن يدسن لا جيستيون باش لي سوسيتي خدمن يا ريان توت ازنوزو ني لي توني دو ناتاكو سي ا لوكازيون دي ماتش c'est enchaîné, il y a des sociétés de restauration, des sociétés de transport, tout le monde travaille, c'est enchaîné avec les supporters qui sont dans le stade. Mais actuellement, l'Allemagne, il y a كل شيء. Soyons quand même. Non, il faut courir de Rabbi. Là, jusqu'à tout, tu prépares le match de la Coupe d'Afrique, on se retrouve avec des perturbations pareilles à chaque fois à la veille d'un match. Au lieu d'encourager un équipe unie. كلشي دا غير والله قدنا غير ما يفكر ربي ديسي فان سيزون نوطر
تو لي ميور كامل لا كاين نتازي ما ناس هذه قبل هذه يروح اس دين هذه لا بون بروجي هذه لو تفن جاسكا هذه صار نتسي كاين نروحوا النتيد نتسي مانيس النتيد نتسي مانيس ايه فوالا بين كل ما كان تولي ثور لا بروسيدور كخدم من ولا ضرب سي بور كاسي الكلوب كاين سي مون بوين دو في البوين دو في كاينو اكيد صح سكو جو بونس c'est que dans deux occasions. L'occasion, c'est qu'il y a un changement à la tête du CSA. Donc, il y a un président du CSA, un nouveau président du CSA qui va représenter le conseil d'administration. Il va désigner quelqu'un d'autre qui ça le regarde. Mais il y a un membre du CSA du conseil d'administration. Donc, ils sont obligés de se réunir pour faire ça. Mais en même temps, parallèlement à ça, il y a d'autres actionnaires, ils veulent du changement à cette occasion. Est-ce que des ضرر est-ce que ضرورة مليت كاينين نخاطر d'ici le 11 تنظر voilà ده كان زمرتي الدنيا سورة. De toute façon, nous connaissons, on n'a pas de réunion, mais la réunion 2 fois par semaine, 4 fois par mois, non, c'est pas notre problème. Mais nous connaissons actuellement le changement, parce que le changement, les gens qui vont décider de faire un changement, ils assumeront toutes les conséquences de ce qui va arriver à la GSK. Ils vont assumer. Il faut qu'ils assument. Absolument. S'ils prennent une décision négative ou positive, qu'ils doivent l'assumer. Ils doivent l'assumer devant le peuple algérien, devant les supporters de la GSK. C'est à eux de subir les conséquences. Parce que le CSA, il vient d'être installé. C'est bien, c'est un changement. Inch'Allah, il est positif. Mais il faut s'abstenir de prendre des décisions en plein exercice, en pleine saison. Ça c'est pour casser l'équipe. S'ils prennent n'importe quelle décision qu'ils vont prendre, c'est pour... ميرسي بوكو مازال 3 دقائق نفك 3 سوايع عندنا تنميرتي جاك لهنا يا بونسوار سلامة تنميرت ام سعود ايدي كان يدنا نبغى دار تقارة تزويلت فوالا دينا كان تنميرت مقرنتي ويدي كان يدنا مرة اما ويدي كان يدي لو توب شات كي اون ريسبكتي لي ريغل اما ذويذ il كان avec vidéo ونيني تنمير ثم قرن surtout كونوين parce que vous assumez de العالي وسعوان ما كان indirectement la chaîne vous lui donnez une dimension sociale une dimension العالي تسوى تقلق تسوى مرة ذاكيني ذي ميكرو فير نكبل نيوز تلفزيون ولا نكينين على جلمون إدسوغالا سورتو وذي فهمن القديشنا أم كيتسيلي دونك على جلمون اطفا كاكي وما ونيني الصح أين يعني تسقارن القضية كي مايلا نربح ديك السناينات والله سي بريسك ريان دو تو ان جور هذا وني دفكا سور اون اني شحال من ميسيون لي زيميسيون هاكينيو سي ريان دو تو سور يوتيوب نسوي دي لي فيديو نظن اذا نربح شكون ساعه اون اكسكلوزيفيتي هنا كاش حاجه مي اون دور دو سا لي زيميسيون هاكينيو العتاب معنا يمجي اسكا كنقارني مزورنا العتاب وريت وحساب العتاب وريت وحساب ميت جيسكا دائما هذا نكمل حاجه منايا فوالا وكلس غاف 9 انا منايا فوالا دواكي كان ازمر هذا ونتديني السكيني قلق نبض مازال دقيقه هذا تفك هذا نسيوض سنة ساعتين اذا قيم يدون مازال 3 دقائق سنة 3 دقائق مازال 3 دقائق باش هذا تفك تزويل تاكيني نزغا بروفيتير باش نسكنا كان اون ايماج بوتيتر لي زونطرينمون لا جي اس كا السكيني
نوالا ثنيد أكاد دونيس لافاني لا فوتو كي تشوفها لا كومونيكاسيون لا جي اس كا وغالا ساهدين يتمليليث راديلين دونك ذي باماكو قال لا جي اس كا كنت ستاد ماليا نتمني لا جي اس كا دوغال دوغال توقم تجهد تربحد وتكمل ذي اللغة يعني هذا تربح الساكنين لاباراس تبويد سواطاس غاف تمليليث اوزكا او نزكا كاع لي زيماج peut-être les une le journal Le Buteur voilà pression sur Mellal أكاد سواليم ذاكين سي لو بيتور أكاد سواليم ذاكينين لي زاكسيونير امبيرتوربابل ذاكينين وين دغف تمليليث نسلازكا دونك بوس الخميس لي زاكسيونير لو كونساي دادمينستراسيون لا ريونيون لي زاكسيونير دونوثنين بعد زمرن الديزينين نا غاد بدلن نا غاد وفقن غادي يكمل لو كونساي دادمينستراسيون اكتويال يا تبدلن يا تبدلن كرا لي مونبر كان يا توكمن اسكا ضرونا خطيم مازال وديفان راه بون ثما ثقار هذا ديلي تمليليث ثما ثقار تشيلارا ومثلات ذا شرا يضرون ونزرارا نكوني نتبع إما نسوي لابراس نكوني لابراس نكوني نسكي لابراس لو يدي تروحون ترى ولا عيون دينا أيدي قار تبدلون الفيستا كي ساعيو الفيستا تاع كينيا ما تفهمون شي سكنا لا بروشان فوا لا عمري بدلها الفيستا وين كاين الحوض الصواب عندها إلا صواب هذا نبدو راس عندها ولاش صواب ثيدنينيا نعم بعد فلاس مون زميرا ثيدنيني نعم الصباح ثيدنيني تسوعين لان تسلوفا وتنتينا قرارا أشوغف الصباح ثنتيدنيني أفودم العباد غافودم لي ستركتور غافودم نتمورث وتنتينا قرارا نصلحا نصر نتصر ثلوفا نتصر أكان إن ربا أخرت الصرديون ويا أتفضحض أتسكر فلاسة الناس كويت نكيني سما كولتور ذا شو ثكيني يبدل الفيستا ولا شويه ديون الفيستا واسمي ذكر انديبوندون خدمة دون ستركتور ايتاتيك كوم جورناليست مي انديبوندون ام فروخ ولا شويه طفنا روح جاريو سي الخير كواك سوسوا دونك خدمة كاين انديبوندون كي تسوي ديها فلان مي مالغري سا نريزيستي شحال السنين باش الساكنين راه في الدار الفيستا يانو باش يسطعيون الفيستا بايض نا يدي بايض ساكنين سا نيكزيست با وي يسنن زرانية عندها إلا نقدر نسعات عندها ولا شي سنركفو الفلاس وكي كان روني ديني غونيني جاكون ذي الخير لهنا كون دملينا ديس زوالين النظام وإذا كي غيتقدرن سي افيك بليزير كون تسمليلا ومذويات غوليت هاك نسينا وينا نا سي با لا بين نعرف سونكور بلوس أونيني جاكون ذي الخير لهنا أرثوفات